سلام زخبركم تخاتلتي مدبات راديو إيرانا بفلايد ما مدباب جزينا زي وتر عربي بس عزف إنه مدباب جزينا لم يعدم حزلكم قريبا له عد ماي جازيت أنيان ممبر جازنينتن روبيل تخلاي هابتايو كاب شودن ستوكهولم جازيت أنيا كومون ممبر جازنينت روبيل تخلاي هابتا أب أسمرا يونيفرسيتي ماهيرو كومون أبو ممبر كوينو سريحون يروح يجي أب شودن أمت قالو نلمي نكايدو حلال بزعبا زينا زملكت كوينو كابناتو فلتت مياوي زخنا حبريتان مبرهن كهبنا يو ربيع العدمية خبير كاس لازم مساخة أمسكنا كم جمرتها أبرز زبالكون دحرت وستخلو ملالي زملكت نفسها توسخلي مالت زوج دور كونا قرن تقول مالتي أنا تبغى لها كله تبغى جيل كاجريت كاي ولا خا بس مراين يونيفرسيتي ودي إيه دحرون بدحريو تمرتين هجرة أمريكا خيدة جازتين التماهيرة تمليسة نحدة عصرت عصرت هذا عمد سقون سريحي مالتي أو كم مهرنا جازتين النت تزت مجمريا أب يونيفرسيتيز مرة دحرق دما أب بتاعة مجرشة كل تسلست عمد دما ما ينفهي حجاب شودن يقمت أب شودن دما كم جازتين بالراديو شودن كوين يسرها له مالت أبزي كل تعامت ملو ناي جازيت ناي الراديو شودن بتقرنيا تدلو خمسة لخون يتقلو خمسة حسابون كهذا لكايو تبغى مدبات مخان غير غير كهذا اللي قطعمية كرر بخم تبغيو مسكن والله رديت حبريتها ونده حزبنا قداسي إلى أمن صو زيارتي مخفتي ده خون زلا سلازي لومي إنك هيدو على كم زبالكو زينا زملكتيو أين سفحونينا of course كن عمقوينا بسفح زبالخن قلتوينا كن نبكالا أي كن كيدنينا زينا خن نبلكلنا انتاي نبل ألنا مالتي زينا مالت انتاي مالتي تبوق هراي تبوق حتويو زينا انتايو دهريلنا أب عالم أبتني نبرو أكبابي هاجر كلنا أب معلتي بزح في التسامتات يخسطوا يوم أزيم بزحات في التسامتات يخسطوا سلزي نزيهم في التسامتات زياتهم جازيت أنياتات ويكافتي مويا تساتفهم بصرفوا سوات مالتيو نزيهم أبي هوتنا معلتاوي زقاتمنا في التسامتات ويكستتات مريتهم كباتهم ترنف عبيلهم نتي سماعي تختاتالي أنبابي سب بكل زبلة بزمتن قوانقوا أقراربا نتي نزيهم معلتاوي زخصتو في التسامتات نهزبي كم ببوم كتاتلهم كسمعهم كريوم زقربو نجر نعو زينا نبلو مالك دزي نعو ترنفا بيلوم أغلل بيلوم اتي كقول لحزن لوه نخلو خامتو يقولون يوم نخلو زخصت في التسامتات أبتي غازيتا أبتي راديو أبتي تلفزيون أبتي محبراوي ميديا يكون كله كقامتو يقولون يوم مخنياتو بزوحيو ببقوانو زقاتم نقرات ويكا كستتات سلزي كابو اتخقول لحلوو زبلوو اتي سبك فلتو علوو زبلوو بخمز زبالكولكا زبالكو خاقلا تاشمو أقراربا قوانقوا كله تحفتو نهزبي زقربو نقر قواناوي زخونا نقر زينا نبلو مالتي
حجي እዋናዊ ፍጻሜታት ወይ እዋናዊ ተረክቦታት አጋጣሚታት ናብ ህዝቢ ክዝርጋሕ ከሎ ብመልክዕ ጸብጻብ ዝርጋሕ እዩ ብመልክዕ አርቲክል ዝርጋሕ እዩ ብመልክዕ ሪፖርተር ዝርጋሕ እዩ ዜና ከአሎ ሕጂ ዜና ካብዞም ንብሎም ዘለና ወይ ካብቶም ካልኦት አካላት ወይ ካብቶም ካልኦት ዓውድታት ወይ አርእስታት ብምንታይ ዝፍለ ብሕፅረቱ ድዩ በቲ ዘለዎ ቅርበት ግዜ ናብቲ ዝፍነወሉ ዘለዎ ቅርበት ግዜ ድዩ ሓድሽ ብምዃኑ ድዩ ወይስ ካልእ ኣለዎ እዩ ናይ ባዕሉ መለለይ ምክንያቱ ፍጻሜታት ይመፅኦም ናብ ቴሌቪዥን ናብ ሬድዮ ናብ ጋዜጣ እሞ ዜና ጥራይ ኣይኮነን ዝመፅእ ሕጂ ዜና ካብቶም ካልኦት ትሕዝቶታት ናይቶም ትካላት ናይ ሚድያ እንታይ ዝፈልዩ እንታይ ነጥብታት ስለ ዘማልኡ ዝፍለጥ ዜና ምናልባት ክልተ ተጠቀስካዮም ነገራት ገለ ካብኣቶም እዮም ሓደ ለምሳሌ እቲ ዜና ሪላቲቭሊ ማለት እዩ ብተዛማዲ ካብቲ ክትገልጾ ዝፀናሕካ ትንተና ሓተታ ሪፖርት ካልእ እቲ ፊቸር ገለመለ ንብሎ ካብኣቶም ፍፅር ይብል ልዕሊ ኩሉ ግን ዜና ዝገብሮ እቲ እዋናውነት እዩ እቲ ታይምሊነስ እዩ ስለዚ ሓደ ካብቲኦም ዝጋጥሙ ፍጻሜታት ክንመርጽ እንከለና እውን ከምዚ አንተ ወይ ቀዲመ ዝገለጽኩልካ ኣዝዮም ብዙሓት ክስተታት የጋጥሙ መዓልታዊ ሰሙናዊ ካልእ ስለዚ ካብዚኦም ክትመርጽ ከለካ ኣይና እዩ ሓደ ካብቲኦም ብዙሓት መምረጽታት ወይ ምሕረይ እዚ ታይምሊነስ ንብሎ እዩ እዋናዊ ክኸውን ኣለዎ ካረንት ክኸውን ኣለዎ ህሉ ኣብ ውዑይ ነገር ክኸውን ኣለዎ ቅድሚ ሕጂ ሰብ ዘይሰምዖ ክኸውን ኣለዎ ምክንያቱ ቅድሚ ሕጂ እንድሕር ሰሚዕካዮ ፀኒሕካ ዜና ኣይኸውንን ማለት እዩ ምናልባት ቅድሚ ሕጂ ሰሚዕካዮ ፀናሕካ ካልእ አንግል ወይ ከዓ ካልእ ኩርናዕ ካልእ እናቱ ሸነኽ እንተደኣ ሓድሽ ነገር ተኸሲቱ ወይ ከዓ መፂኡ እንተደኣ ኮይኑ ዜና ክኸውን እዩ ማለት እዩ ግን ብሓፈሻዊ ኣዘራርባ ሓድሽ ዝኾነ ነገር እቲ ህዝቢ ቅድሚ ሕጂ ሰሚዕዎ ዘይፈልጥ ዘይነበረ ነገር እዚ ሓደ ካብቲኦም መለለይ ናይ ዜና ወይ ከዓ መፍለይ ናይ ዜና ካብቲኦም ካልኦት ኣብ ጋዜጣ ይኹኑ ራድዮ ኣብ ቴሌቪዥን ወይ እውን ኣብቲ ማሕበራዊ ሚድያ እውን ኣብቲ ናይ ኢንተርኔት ኤሌክትሮኒክ ሚድያ እውን ዝቐርቡ ትሕዝቶታት ማለት እዩ ስለዚ እዚ እቲ ቀንድን እቲ ዋናን መፍለይ ወይ ከዓ መለለይ ናይ ዜና እዩ ግን ምናልባት ምስኡ ኦኬ ደሃን ምናልባት ግን ምስኡ ዝመፅእ ሕቶ ተላጊቡ ዝመፅእ ሕቶ ኣሎ እንታይ እዩ ከምቲ ክንገልፆ ፀናሕና ካብቲኦም ብዙሓት ዘጓንፉ ፍጻሜታት ክንሓርዮም እቲኦም ኣብ ሓደ መዓልቲ ንዜና እንቕርቦም ወይ ከዓ ኒውስ ኮይኖም ዝመፅኡ ሲ ብምንታይ እዮም ዝምረፁ ክሕረዩ ከሎ ብምንታይ እዮም ዝሕረዩ ምናልባት ተፈላለዩ ናይ ሚድያ ማዕከናት ብብዝሒ ዝጥቀምሎም መዐቀንታት ኣለዉ ማለት እዩ ክራይቴሪያ ኣለዉ ወይ ከዓ ኤሌመንትስ ኣለዉ ምናልባት ንታቶም ዳሓር ንመፅኦም ንኸውን እዋ እሳ ከም ብምንታይ ሕዝያ ነይረኣነ መምስቲ ሃገራቱ መምስ ናይተን ሃገራት ኣካይዳ ወይ ምስ ኩነታት ናይቲ ህዝቢ ስለ ዝፈላለ ከይተሰፍሓና ኢለ ክጎስ ሓሲበ ነይረ ግን ድዕዳኒ ኣልዕልካያ ፅቡቅ እዩ ክትንክፈለይ ድሓር ዜና ሓድሽ ፍጻሜ ካበልናዮ ኣብዚ ዝሓለፈ ዓመት 2 ዓመት ምናልባት 3 ዓመት እውን ክኸውን ይኽእል እዩ ሓድሽ ዜና እንዳበልካ ኣብቲ ቀዳማይ ገጽ ናይቲ ናይ ዩቱብ ክኸውን ይኽእል ናይ ማዕከናት ዜና ክኸውን ይኽእል ናይ ዝተፈላለያ ትካላት ናይ ሚድያ ይወፅእ እዩ ሕጂ ቁኑዕ ድዩ ሓድሽ ዜና እንድሕር ኢልካ እኹል ኣይኮነን ድዩ ዜና ጥራሕ ምባል ዜና ሓድሽ ፍጻሜታት ዝተኣነገደሉ ዓንቀጽ ወይ ከዓ ቦታ ወይ ሳጹን ኣይኮነን ድዩ ከመይ እዩ ሓድሽ ዜና ወይ ውዑይ ዜና እንዳበልካ መግለፂ መሃብሲ ከመይ ትሪኦ ስኻ ከም ሞያተኛ ናይቲ ዓውዲ ምናልባት እዚ ሪዳንዳንሲ ኣብ ገገሊኡ ሪዳንዳንሲ ክኸውን ይኽእል እዩ ምድግጋም እዩ ዜና እንድሕር ኢልካ ውዑይ እንድሕር ኢልካ ከም ዝትገልጾ ዘለካ ዜና ማለት ሓድሽ ውዑይ ንሱ ማለት ዘይኮነን እዩ ግን ምናልባት እቲ ከምኡ ምባል ወላ ኣብተን ዓበይቲ ዜናታት ኣብተን ዓበይቲ ናይ ማዕከናት ዜና እውን ሓንሳ እሱ እውን ኣሎ እዩ ግን እንታይ ንምባል እዩ እዚ ሓደ ፍልይ ዝበለ ነገር ዕብይ ዝበለ ነገር
እሞ ሰባት ክከታተልዎ ዝጸንሑ ብፍላይ ንዕኡ ንዝምልከት ሓደ ፍልይ ዝበለ ፍጻሜ ምስኡ ዝተሓሓዝ ሓደ ፍልይ ዝበለ ነገር ተኸሲቱሎ እሞ ንህለዚ ሕጂ ስምዕዎ ኢልካ እተቕርቦ ነገር ማለት እዩ ስለዚ ካረንት ብሬኪንግ ኒውስ እውን ተባሂሉ ብእንግሊዝ ንገር እዩ ማለት እዩ ስለዚ ወኸምታ ደገለጽካ እያ ምናልባት ዜና ከምዚ እዩ ኩሉ ሻዕ ውዑይ እዩ ስለምንታይ ኢና ከምኡ ንብል ግን ምናልባት እቲ ብሬኪንግ ኒውስ ቋንቋ ትግርኛ ተተርጉሙ እቲ ዝቐረበ ንዕኡ ተባሂሉ ዝበሃል ነገር ክኸውን እውን ይኽእል እዩ ዝትብሎ ዘለኻ ውዑይ ዜና ግን ሓድሽ ሕጂ ዘጋጠመ ፍጻሜ ንምባል ገይረ ዝወስዶ ኣነ ግን ኩለንተን ዓበይቲ ማዕከና ዜናታት እውን ይጥቀማሉ እየን ነዚ ክብል ከለኹ ግን እንታይ ማለት እዩ ሕጂ ሓደ ዓብይ ፍጻሜ እንሆ እንህለ ሰባት ክሰምዕዎ ኣለዎም ኢልካ እተቕርቦ ነገር ከምኡ ኢልካ ክትብል ትኽእል ኢኻ ማለት እዩ ከምኡ ኢልካ ክትገልጸው ትኽእል ኢኻ ዜና ብኸመይ ዝእከብ ዜና ዝእክብ እንታይ ዓይነት ሰብ ክኸውን ኣለዎ ገለገለ ሰባት ወይ ገለገለ ብተዓውዲ ፍልጠት ዘለዎም ጸሓፋይ ክኸውን ኣለዎ ዜና ከቕርብ ንሕር ኮይኑ ግድን ጸሓፋይ ክኸውን ኣለዎ ናይ ጽሕፈት ክእለት ክህልዎ ኣለዎ ዝብል መምዘኒ ከም ቅድመ ኩነት ዘቕርቡ ኣለዉ ሕጂ እዚኣ ተጽሕፈት ክንምንታይ ተራላታ ንዜና ካልኣይካ ዜና ብኸመይ ዝእከብ ከመይ ዝእከብ ዘለዎ ብኸመይ ዝእከብ ከመይ ክእከብ ኣለዎ ዜና ብኸመይ ዝእከብ እቲዮም ጋዜጠኛታት ወይ እቲዮም ሪፖርተራት ናብ ዝተፈላለየ ቦታ ብምኻድ ኣብኡ ከይዶም ነቲ ፍጻሜ ተዓዚቦም ብፈርስት ሃንድ ወይ ከዓ ብቐዳማይ ኢድ መስኪሮም ብዛዕባኡ ጽሒፎም ሰባት ኣዘራሪቦም ዝምልከቶም ኣካላት ኣዘራሪቦም ዝእክቦ ነገር እዩ በቲ ካልእ ሸነኽ ድማ ናይ መንግስቲ ትካላት ነቲዮም ናይ ዜና ማዕከናት እዚ ነገር እዚ ኣሎ እሞ ስለዚ ከም ዜና ከተውፅእዎ ትኽእሉ ኢኹም ኢሎም እንተስ ብፕረስ ሪሊስ ክሰዱልካ እንተስ ዓዲሞምኻ ንሓደ ዝግበር ኮንፈረንስ ይኹን ካልእ ጋዜጣዊ መግለጺ ኣብኡ ኸይድካ ኣብኡ ተረኺብካ ንዕኡ ተኣሽሙ ክትገብሮ ውልቀ ሰባት ካብቲዮም ሰማዕትካ እውን ኣብ ከምዚ ቦታ ሓደጋ ኣጓኒፉ ኢሎም ብስልኪ ደው ኢሎም ወይ ከዓ ብጽሑፍ ጽሒፎም ክሕብሩኻ ይኽእሉ እዮም እሞ ኣብኡ ኸይድካ ነቲ ዝድለ ሓበሬታ ኣኪብካ ነቲዮም ክትዘራርቦም ዝግብኡኻ ሰባት ኣዘራሪብካ ትእክቦ እውን ክኸውን ይኽእል እዩ ስለዚ ዜና ብብዙሕ መንገዲ ክእከብ ይከኣል እዩ ማለት እዩ መን እዩ ዝእክቦ ነቲ ዜና መን እዩ ነቲ ዜና ዘምጽኦ እንድሕር ኢልካ እቲ ዝበዝሕ እዋን እቲ ጋዜጠኛ እዩ ስለዚ ደገ ኸይዶም ሓበሬታ ኣኪቦም ነቲ ነገር ተኸታቲሎም ካቨር ዝገብሩ ጋዜጠኛታት ኣለዉ ስለዚ ንሳቶም ይእክብዎ ማለት እዩ ከምዚ ክብለካ ፀናሕኩ ከዓ ብጽሑፍ እውን ክመጻካ ክእል እዩ ሓደ ዜና ስለዚ ንስካናትካ ስራሕ ነቲ ዝወሃበካ ዘሎ ብጽሑፍ ዝለኣኸልካ ዘሎ ዜና ብፍላይ ናይ መንግስቲ ትካላት ንኣብነት ከምዝን ጌርና እንሆ እዚ ፕረስ ሪሊስ እዚ ወይ ከዓ እዚ ሓበሬታ እዚ ንዝርግሖ ኣለና ኢሎም ክህቡካ ክእሉ እዮም ንኣብነት ኣብዚ ዓዲ ሓደ ኣብነት እንተሂበካ መታን ቅልል ክብል ኣብዚ ዝሓለፈ 2 ዓመታት እዚ ኮሮና ወይ ከዓ ኮቪድ-19 ኣብ ዝነበረሉ እዋን እዚ ፎልክ ሄልሶ ሚንዲሄት ዝበሃል ወይ ከዓ በዓል ስልጣን ህዝባዊ ጥዕና ማለት እዩ በብእዋኑ ኣብቲ መጀመርያ እዋን 2-3 ሸዓብ ሰሙን ድሓር ግን ኣብ ሰሙን እንተወሓደ ሓንሳብ ነቲ ዘሎ ናይቲ ዝነበረ ማለት እዩ ኩነታት በብእዋኑ መግለጺ ይህብ ማለት እዩ ስለዚ ሓንሳ ብኣካል እናወፁ ሓንሳ ብጽሑፍ ኣብቲ ናቶም ዌብሳይት እናጠቅዑ ዝተፈላለዩ ሓድሽ ዝበልዎ ነገር የውፅኡ ነቲ ህዝቢ ክፈልጦ ኣለዎ ዝብልዎ ነገር የውፅኡ ማለት እዩ ስለዚ ንስኻ ነቲ ናቶም ዌብሳይት ወይ ከዓ ናይ ኢንተርኔት ገጽ ኣብኡ ኣቲኻ ትከታተል ጋዜጣዊ መግለጺ ክህቡ ከለዉ ኣብኡ ከይድካ ትሰምዕ ወይ ከዓ ዝሰምዑ ሰባት ትገብር ማለት እዩ ሞት ሓበሬታ ካብኡ ይእከብ ወይ እውን ደው ኢልካ ከምዝን ኣሎ እሞ እንታይ ሓበሬታ ትህቡ ነው ኢንተርቪው ወይ ከዓ ቃለ መጠይቅ ጌርካ ምስኣቶም ነቲ ሓበሬታ ክትእክቦ ትኽእል ኢኻ ማለት እዩ ስለዚ እቲዮም ጋዜጠኛታት እቲዮም ሪፖርተራት ናብኡ ውሊዕካ ከተምጽኦ ትኽእል ኢኻ ማለት እዩ ስለዚ ከመይ ዝበለ ሰብ እዩ ክእክቦ ዝግብኦ ንዝበልካዮ ሕቶ ግን እቲ ተመክሮ ዘለዎ ከምዚ ክገልጸልካ ፀናሕኹ ነገራት ኣንቢቡ
ንምሳሌ ሓንሳ 3-4-5 ገጻት ዝመጽእ ፕረስ ሪሊዝስ ንዑ ኣንቢቡ ካብኡ ኣየና እዩ ተገዳሲ ከመይ ዝበለ ሓበሬታ እዩ ህዝቢ ኣውራ ዘድልዮ ነና ኢና ፎከስ ጌርና ክንህቦ ዝግባአና ኢሉ ጽሙቕ ኣቢሉ ኣሕጽር ኣቢሉ ዘቐርብ ማለት እዩ ምክንያቱ ከምቲ ዓንተወይ ንዛረቦ ዝነበርና ዜና ነዊሕ ኣይኮነን ሓጺር ክኸውን ይግብኦ ስለዚ ከምኡ ዓቕሚ ዘለዎ ናይ መጽሓፍ ዓቕሚ ዘለዎ ከምኡ ገይሩ ሳመራይዝ ናይ ምግባር ኣብቲ ክንብሎ ጽናሕና ናይ ፕሬስ ሪሊዛት ይኹን ናይ ፕሬስ ኮንፈረንሳት ኣብቲ ናይ ፕሬስ ኮንፈረንሳት ከይዱ ድማ ነቲ ዝበሃል ዘሎ ኣብኡ ዝንገር ዘሎ ሓበሬታ እቲ ዝግባእ ሕቶታት ሓቲቱ ነቲ ሕቶታት ነቲ መልሲ ኣኪቡ እንደገና ጽሒፉ ዘቐርብ ወይ ከዓ ነቲኦም ነቲ ዜና ዘቕርቡ እቲ ዘድሊ ሓበሬታ ዝምግብ ማለት እዩ ስለዚ ናይ ሓበሬታ ናይ ምእካብ ቃለ መጠይቕ ናይ ምግባር ኩሎም እቶም ቴክኒክስ ሓደ ጋዜጠኛ ክህልዎ ዝግብኦም ክእለታት ወይ ቴክኒክስ ዘለዎ ሰብ ይጽሓፍ ማለት እዩ ዜና በዚ ክጽሓፍ ይግባእ ብሓፈሻዊ ኣዘራርባ ማለት ንባዕሉ ኸናይ ክእለት ወይ ከምዚ ጥበብ ወይ ሜላ ወይ ፍልጠት ይሓትት እንድዩ ዜና ምጽሓፍ ዜና ብጋዜጣ ክኸውን ይኽእል ብንባብ ክኸውን ይኽእል ናብ ቴሌቪዥን ክኸውን ይኽእል እታ ዜና ባዕላ ምጽሓፋሲ እንታይ ዓይነት ክእለት እዩ ዘድልያ صحفاي كخونا لو دي جدا ولا زخونا سبزين خد صحفي خالي نو تمهرتي تخيل مو تمهرتي توصدو ناي غازيطኝነት كون سويو سلطنا يكون تمهرتي يكون توصدو نسو حدا كابتي قند تاشمو نسو حدا سب اندحر غازيطኛ ክኸውን ኮይኑ በዚኦም ምሻሎ ወይ ከይዱ ትምህርቲ ዩኒቨርሲቲ ኣትዩ ነቲ ናይ ጋዜጠኝነት ሞያ ክመሃሮ ኣለዎ ወይ ከዓ ብስራሕ እንድሕር ኣሎ ብዝተፈላለዩ ኣገባባት ነቲ ሞያ መታ እንተኣሽሙ ክገብሮ ስልጠናታት እናወሰደ እናንበበድዩ ካልእ እናገበረ ተኣሽሙ ክገብር ኣለዎ ስለዚ ሓደ ዜና ናይ ገዛእ ርእሱ ኣፀሓሕፋ ናይ ገዛእ ርእሱ ቴክኒክ ኣለዎ ከም ዝኾነ ስነ ጽሑፍ ኣይኮን ካንተ ጽሕፎ ስለዚ እነዚህ ፍልጠት እዚ ክህልወካ ኣለዎ እንተዳ ትምህርቲ ኸይድካ ተማሂርካ ከመይ ከም ዝጽሓፍ ዝተፈላለዩ ኣገባባት ኣጸሓፋ ናይ ዜና ኣለዉ እቲ ዝበዝሕ ግዜ ዝጽሓፉ ንምሳሌ ሓደ ካብቲ ብዙሕ ተኣሽሙ ዝጥቀምሉ እቲ ኢንቨርትድ ፒራሚድ ዝበሃል ኣሎ በቲ ቋንቋ ናይ ጋዜጠኝነት ማለት እዩ ካልእ እውን ኣሎ ስለዚ እንታይ እዩ ከመይ ጌርካ ኢኻ ትጽሕፎ ኣብቲ ቅድሚት ነና ኢኻ ተምጽእ ባክግራውንድ ኢንፎርሜሽን ኣበይ ኢኻ ተቐምጦ ከመይ ዝበለ ዜና ኢኻ ከምዚ ክገልጸልካ ዝጸናሕ ኩን ኣብነት እዚ ኢንቨርትድ ፒራሚድ ኣጸሓሕፋ ተጠቂምካ ተቕርቦ ምክንያቱ ብዝርዝር ክነኣትዎ ኣይንኽእልኒና ብዙሕ ስለ ዝኾነ ግን ከምኡ ትምህርቲ ከምኡ ስልጠና ክህልወካ ኣለዎ መታን እቲ ትክክል ዝኾነ ዜና ክትጽሕፍ ወይ ከዓ በቲ ትክክል ዝኾነ ኣገባብ ከተቕርቦ እቲኦም ክምለሱ ዘለዎም ሕቶታት መታን ክትምልሱ ኣብቲ ሓፂር እተቕርቦ ዘለኻ ዜና ስለዚ ዝኾነ ሰብ ጽሒፈ ይኽእል ናይ ስነ ጽሑፍ ወይ ከዓ ናይ ምጽሓፍ ክእለት ኣለኒ ስለዝበለስ ዜና ክጽሕፍ ይኽእል እዩ ማለት ኣይኮነን ግን ካብ ሰብ ናብ ሰብ ክፈላለ ይኽእል እዩ ሓደ ኣብ ቋንቋ ኣብ ምጽሓፍ ንፉዕ ዝኾነ እቲ ንብሎ ዘለና ናይ ዜና ኣጸሓሕፋ ንኽመልኮን ንኽመሃሮን ምናልባት ግዜ ብዙሕ ኣይወስደሉ ንኸውን እንተደኣ ስልጠና ንእሽተይ ወሲዱ በዓሉ እንተደኣ ኣንቢቡ በትን ተኣሽሙ እንድሕር ሓኾትኮት ኢሉ ማለት እዩ ብሓፈሽኡ ኣዘራርባ ግን እቲ ናይ ዜና ኣጸሓሕፋ ነብሱ ዝኸኣለ ቴክኒክ ነብሱ ዝኸኣለ ሜላ ኣጸሓሕፋ ዘድልዮን ዘለዎን እሞ ክትመሃሮን ክትፈልጦን ይግባአካ እዩ ማለት ጽቡቕ ዜና ከም ዝበልካዮ ሰብ እቲ ሪፖርተር ኮይኑ ወይ ተወኪል ኮይኑ ብኣካል እንድሕር ከይዱ ክኸይድ ተኽኢሉ ብፍላይ ምስ ናይ ኤርትራ ኩነታት ሕጂ ገና ዚብና ክንሪኦ ከለና ኣብቲ ዞባናዊ ምስ ዘሎ ኩነታት ኣተኣሲርና ክንሪኦ ከለና ከይድካ ወኪል ናይ ምስዳድ ወኪል ኮንካ ናይ ምጽሓፍ ወይ ገለ ዕድላት ስለ ዝጸብብ ነቲ ተኣማንነት ናይቲ ዜና ናይቲ ሓበሬታ ኣብ ሕቶ ዝኣትወሉ ኣጋጣሚታት ብዙሕ እዩ ሕጂ ከመይ ገይሩ እዩ ተኣማኒ ዜና ክርከብ ዘለዎ ወይ ከመይ እዩ ናይ ተኣማንነት ናይ ዜና ኸ እንድሕር ተኣማኒ ዘይኮነ ዜና ፈንዩ ሓደ ማዕከን ዜና ኸ ዘለዎ ሳዕቤን ከመይ ወይ ዝወርዶ ሃስያ ከመይ እዩ ከም ዝትብሎ ዘለኻ እቲ ትብሎ ዘለኻ ፀገም ናይ ንኣሽቱ እቲ ማዕከናት ዜና ጥራይ ዘይኮነ ወላትን ዓበይቲ ማዕከናት ዜና እውን ሓደ ካብቲ ዓበይቲ ካብቲ ሓደ ዓብይ ሽግር ኮይኑዎን ዘሎ ንሱ እዩ ምክንያቱ ናይ ባጀት ኣርእስቲ እዩ ስለዚ እቲ ናይ ብእንግሊዝኛ ኮረስፖንደንት ይበሃል ሪፖርተር ተሓኒልና ንፅዋዓዮ
زينا نقلن أكيد وزمت على كخبكال بوتا ناب كل عالم ناب كل بوتا كتلقى خايت خلني خلق خايك لاني سلازي تخبرو زخلا نالبات حنساب بتين عبيتي ناي حبار تاشمو وني قبرين ريبورتر وي كورسبوندنت وني قبرين ويقون ناي معكنات زينا أدى اليوم زلق خون اللو اليوم ريوترز اي بي اجانس فرانس بريس كلاز بحالو سلازينتين ناي كلنا نعلمنا ناي معكنات زينا نساتهم زدالو وزينا إلا أخلنا مو بو نعو أنت أشوف تقبلوا تخيلها كتقمط أو تخيلها هجي تتأماننت زبل استتايو حدا ناي معكن زينا غازيتا خون راديو خون تلفزيون يخون كله تتأماننتو تسرحوا تقول شاعة تسرحوا تقول شاعة تقمطوا سلزي نتتأماننت ويكاتي سماعي تختاتالي ناتكا عبد علي خازلو أمنتك عبي مجمري أنا ويح سرح يزدلكا زي نوح جزء كتوصل لك ما تنوح جزء يوصل نساتهم أمنتهم قبل عليها تأشمخ قبل ما كل شعب كسرح كل خزينة كتقرب كل حدا زهون يكون حبريتا ها أوكي بار بزز متسي أنت واحدة بتزامدي تخكليو ويكا صبوق زينة يلوم كسمعوها مالتي اندحري صبوق زينة ويكا زيل زينا بعلقة ملاليكا يكون ولا تي كتقبرو زقبأك كله نقرات كي قبركا خم غازيتኛ تدالو زينا اندحرا لو وينو ግን صباح نغو قس بقس تيوم سبات كفلطو يو بناي غازيتኝነት مويات انتاي زبلالو سمعتسي زنبي لا يكونون زبحال ነገር አለው እንታይ ማለት እዩ ድድሃብካዮም ጥራይ ተቀቢሎም ተጻዒኖም ዝኸዱ ጥራይ አይኾኑን نتتهبهم سمعهم مسكال ون أوداديرهم أبكال خيرهم ون سمعهم أنت أشمو يقبرهم سلزي أنت دا كم زين بلوز لنا تخكل زي كون حما غزينا عند حتى قربوا لهم كونكا زي حد دهري زي تأشمو قبروا كل جمهورية مالتي ونتنات كا أمنت كف كسوي خيلي زين ساتو ممكن قد فاقوا اليوم ده حج ديك سمعوها ويقعد يخريوها زي ككتلو خاوني خو اليوم ما تسرح خايو تدزارب مالتي نتي دحركا زقربكا يحطو انت دا حد تخكل زي كونه زينا انت دا قميتكاس انتي متس صعبين بعبيو نتيوم سمعت خاط خسروم حدتي تاشبهون قطو طنحنا مالتي زي حدا عبي كسارايو منالبات قنتي قميتكا يدل خزينا نخلقوت سبات نخلقوت تكالات نخلقوت تاشمو بحماق زقلت انت دا خوينو بشجر زأتوهم انت دا خوينو شموم زبلل انت دا خوينو هو ازلين دا خوينو كساب كاستو خاون يخو اليوم زي كسيسو ما بفردون كقربوها يخو اليوم زي تتوطعون تفردنا تقلن بفلاي اندحر عبيز بلا تكال كوينو سي بزح كسارة خمسة الكاخيلي مو صباح نقوهون كم ناي زينا معكن كم زي تخيل كقبرك هوني خيلي مالتي توطعين تقلن كله زي ستات مالتي حجي مساء تخيل قرب لي زبالة انتهت حتى زلات زينان بوليتيكان سب كمي يجيرو خفلاليو بوليسايز خمزي نا بوليتيكا يزازولوتي يزبز حبريتات حجي هرأ خلومو بوليتيكا خبلك خلوص نايتي ناي معكن زينات تكال كخو نخيل وينسو مسو زلو مشارختي بوليتيكينيات كخونو خلو ومنقستون كخو نخيل بعبيو بوليتيكاو ملك عنده حازة بوليتيكاو تسق عنده حازة زفنو زينات بزحيو حجي أب أمرو أب سمعيت أب مردأتها ناي تحبرتها سب ناي زبزح سمعها قليل زي بحال سمبرات فتريو حجي تسب كميو هنا حلو زلو بوليتيكاوي تحستو ويتقوم زي بلو زينان زلو زينان نخفلي انتهي جوابات تتكمل لو إذا كان انتو خانكم هو ترديكا بفلاي دما بزحجي اوان شحن مشالو تحبريتها سي اللي بيبلون تيوم زينا نقربينا نابلو تاشمو زقبرون بزحي اللوام سزي اب كم زخنتات سي نتايو قبر زلو سماعي اتي critical thinking دبحال اتي نتمنشي خا critically
بهيساوي أجاب مش لك هيساوي عيني كتريو كتكيل لك أنت مالتي زهونا حبريتاسي سلز توهبه بحدا معكن دينا سلز تزرجحت تخكلي وحكي ومالت يكونن نمنتها زي حتى متيا أبزي قنوع وزنبع حبريتها تمركزهم من سبات كبأسوا من سبات كتصرفوا نهزب كتصرفوا نقولوا هزبي كواردو سمع له جزء ويسمعنا له جزء مو حجة حبرات سبسي كمايو كريو زلوان زينا كماي جريو دابل تشيك برزلوه وي تايو تي تبروز نبركات من الله يدي لكن نزي نزبلن زلوخا كتأتوان سلازدلو خينا أبو أبو كتأتوان سلازدلو خير لأن بزي قد سنتايو تي تعشمو تي سمعي كل شيء حدا نقر كجوروز اللي هو نقر أنت اللي خينو بكريتيكال عيني خريقو اللو نزخونه نتكبو سمعو زريقو زنببو حبريتاسي تميلو كم زلو تقبلو لا كخير شيء يقولون كم تعنتو يزبلا كاز نبركونو زنبي لا يخونن ده توهبو تسكيمو كخيد يقولون مالتيو سيزي بفلاي دما ابزي حج اوان تقدم من البات تي ناي معكن زيناتات غازيطا راديو تلفزيون ابز زنبلو اوان قربتي كاونا وون تاشمو يخون يحيش خون حجين انترنت ابزي انترنت ناي انترنت عالم ابزنا زلنا لو اوان زخونه سب زخونه نغا صيفو كزرغح ابز خللو زلو اوان مالتي مو خا كترغاغصو ابزي تخللو اوان اتي ناتكا ناي هي يساوي تعشمو ناي مماي عقمي كتعبيرلو زغباكا نغري سلازي انا اندحر حدا نغر يلكا شجاي دوتي ازبلكو خسميعها خيتكا بقى كتزرغها مليسكا نسخا ناب كال كتبصها مالت تخكل ايكونن كما يلو يوزي كم خوينو كبي يمچو تمنچي من يهبوكا بتحبريتا خبي يبقس انتاي مرتعل لك انتاي ጭብጥ لك إلكا خت حدا سمعي إلو نتنجر كوردو خديبو اللو قدمي مقبالو كابكال سورسز ون كابكال منጭታት ون نزي ነገር እዚ تخكل ديو ايكونن إلو كرغاغصو كفتن اللو حجزي حوسي كمزي حوسي كالتشريو مالسي حدا حبرتسب زطريو كالتشريو دحري بزوف مالتي اجي تتصقم زمصا منتايو اتنحنا اب زينبور زلنايو خونታት نسو يقوم زغبر تحبريتا يدليكا بزعبا تزبحال زلو ነገር بزعبا هاجركا بزعبا تي اب غوربيت هاجر زكاي زلو ነገር نابنت بزعبا بكل في العالم زلو كما هذا امسلو حواتكا ازماتكا متعبيتخا دقعدخا ግን ስለዚህ تركب بتي حدا وقعوي زونه شمو ناي حبريتا منشي ስለዚህ ይብልካ ነዛ ሃጓፍ ዝን መምላ زكون زبلو زكون سب زرغو حسكايو تخيل مالتي حجي دكتابات بتفطرو تحبريتا ناي مركب تعشمول لنا شوخات لنا حجي كمل كالو زي كمل علو حجاب كمزي كل شيء خذكر زلو وغن كم زخبلك اطناحو زغونه سب زبلو اب انترنت لستوهله حدا سب فيديو تلفزيون ወይ كازي دمصن غيرو قديحو وጪو ስለተዘራበسي كل ነገር حق معناتها يخونن انت وحده ካብ ዝተፈላልዩ ብዙሕ ዝበሉ ምንጭታት ነቲ ነገርቲ ከተረጋግጾ ክትፍትን ክትክእል ኣለካ ከመይ ገይሩ እዩ ከምዚ ይኸውን ይኽእል ዲውሲ ኢልካ ከም ሰብ ክትሓስብ ይግባእካ እዩ ስለዚ ኣብቲ ሰማዓይ እቲ ተኣሽሙ ዝግበር ኦፍ ኮርስ ከም ጋዜጠኛ ዓቢ ሞያዊ ሓላፍነት ዓቢ ተኣሽሙ ኣለካ ሞራል ክህልወካ ይግባእ ትሚልካ ዝኸውን ዘይኸውን ከተውፃእ ይግባእካ እንድሕር ጋዜጠኛ ኣይትብልኩምካ ማለት እዩ ترى ግን ከም ስለ ዘለኻ እንድሕር ተኣሽሙ ክኸውን ከሎ ግን ኣውራ ኣብቲ ሰማዓይ ተኣሽሙ ዝኸውን እታ ናብ ካልቸር ክምዕብል ኣለዎ ወይ ከም ካልቸር ወሪሱ እቲ ሕብረተሰብ ሲ ኣካል ናይ ባህርያቱ ኣካል ናይ መንነቱ ተገይርዎ ዝሓሸ ዝብልካ ታ ዝዓቤት መብፅሒት ይብል እና መጀረሻ ሕቶላትኒ ሕቶይ ክልተ ክኾና እየን ሓንቲ ዝበዝሕ ማዕከናት ዜና ብዙ ግዜ ዝኽስማዕ ከሎ ስምዒትን ግምትን ናይቶም ዘቕርቡ ሰባት ይሕወስ ኣብቲ ዜና ኣብ ክንዲ ፍጻመ ጥራሕ ስምዒታቶም ሕርቃን ክኸውን ክል ሓጎስ ዝመስሎም ርእይቶኦም እውን ይውሰኽ ኣብቲ ዜናታት እዚ ከዓ ነቲ ሰብ ከይተረድኦ ይሰርጾ እዩ ወይ ከዓ ብስምዒትን ብርእይቶ ናይቶም ዘንብቡ ዘለዉ ይድረኽ ይሞኒ
قنوع دي رؤيتوتات كتقمت سمعتات كتقمت حرقان يكون حبوس يكون قنوع دي أبزينا بفلا أبزينا ولا أبكال أون كنزارب نخيل قلنا يلون برسنا زينا سلزخونة قنوع دي زي حانتي ده هذا زي خمر سهل كقديم كذا يعمل اسمه ده حانت خسر بس نحيله اوكي لأنه أقول ملس تأشمو يزنطر ملس يزلوا اندحري غازيتنيا وهاب زينا اندحري كونكا سمعت كتحوس هاي قبا كان بتأشمو مالتي بتي ناي جورناليزم تأشمو اندحري كدنا وانا زين نسخة زينا تقرب لها حدا غازيتنيا ناي زينا زغرب ويكا حدا بحافشو حدا غازيتنيا نيوترال كخون يقبو صقعي كحز اي يقبونيو نسو اتي حلافنته ويكا تتصوعنته نهزبي نهزب خا اتي اناتو حلافنت نهزبي تخكل حبريتا مبصحيا اكيبكا تخكل حبريتا انا ديخا اكيبكا نزي اداليخا نهزب مخبي ولا طلايو نتي حبريتا كتهبو يغبا كايو اندحري زي ايديال جورناليست ويكا اتي مثالي اوي غازيتنيا ويكا ناي زينا صحفي اينا نزارب زلنا مالتي ግን ምናልባት ሓደ ነገር ኣብዚ ከዓ ክዝከር ዝግብኦ ነገር ኣሎ እንታይ እቲ ቆይሙ ዘሎ ማዕከን ዜና ወይ ከዓ ሚድያ እንታይ ዕላሙ ስኻ ካል ኣርእስቲ ምስ ዝኸይድ እዩ ማለት እዩ ግን ብሓፈሹ ሓደ ጋዜጠኛ እቲ ተኣሽሙ እንታይ እዩ ቀዳማይ ዕማሙ ንህዝቢ ረብሓ እዩ ናይ ህዝቢ ረብሓ እዩ ክሰርሕ ዝግብኦ ናይ መንግስቲ ናይ ትካል ናይ ሓደ ሰልፊ ናይ ሓደ ሃፍታም ናይ ሓደ ተኣሽሙ ክሰርሕ ኣይኮነን ኣብ ኮፍ ኢሉ ዘሎ እዚ ሓደ ዓቢ ተኣሽሙ እዩ ማለት ስለዚ ኢንዲፔንደንት ነፃ ክኸውን ኣለዎ ኒውትራል ሻራ ክሕዝ ኣይግብኦን እዩ ኩሉ ሻዓ ከዓ ክልተ ወገን ናይቲ ኣርእስቲ ወይ ከዓ ክልተ ወገን ናይቲ ዜና ከቕርቡ ይግብኦ ሓንሳ ካብ ክልተ ንላዕሊ 10 20 ክበፅሕ ይኽእል እዩ ስለዚ ሳይድ ኢዝ ቦዝ ሳይድስ ናይ ስቶሪ ንብሎ ማለት እዩ ስለዚ ጥላዮ ኣይትጥላዮ ክልቲኡ ከተቕርቦ ይግባእካ ስለዚ ስምዒት ክትሕውስ ኣይግባእካን እዩ እቲ ቋንቋ ናይ ጋዜጠኛ አንተ ወይ ንዛረብ ነርና ከመይ እዩ ዜና ዝፅሓፍ ንብል ነርና ኣብቲ ክትመሃር ከለኻ ሓደ ቴክኒክ ናይ ዜና ከመይ እዩ ዝፅሓፍ እቲ ኣፀሓሕፋ ቴክኒክ ናይ ዜና ክትመሃር ከለኻ እትመሃሮ ነገር እዚ እዩ እቲ ትጥቀሞ ቃላት ከይተረፈ እቲ ትጥቀሞ ቅፅላት ከይተረፈ ሓባሪ ክኸውን ይብሉን ምሽ ስምዒትካ ተእትዎ ኣብኡ ከተፍስሶ ወላ ትጥቀመሉ ቃላት ትጥቀመሉ ቅፅላት እውን እንድሕር ክትጥቀም ኣለካ ኮይኑ ተኣሽሙ ዘይብሉ ክኸውን ኣለዎ ማለት እዩ ናትካ ስምዒት ዘይገልፅ ናትካ ስምዒት ዘይነግር እቲ ሓያል ፀሓፋይ ሽሻይ ሎማዓልቲ ተኣሽሙ ክብል ኣይክእልን እየ ኣነ ምክንያቱ ተሸሊምካ ሽሻይ ናይ ከምዚ ውድድር ተኻይዱ ተሸሊሙ ዳ ይኽብል ዘለና እምበር እቲ ሓያል እቲ ብርቱዕ እቲ ቅድሚ ሕጂ ተኣሽሙ ተወዳዳሪ ዘይብሉ ክብል ኣይክእልን እየ እቲ ትመሃሮ ነገር ንሱ እዩ ሕጂ ኣብኡ ይመፅእ ማለት እዩ እንተ ደኣ በቲ ትምህርቲ ሓሊፍካ እዚ ክትገብር ከም ዘይግባእካ ትፈልጥ ኢኻ ግን ምስኣ ከዓ ተዓንቶ እዩ ዝብለካ ፀናሕኹ እንታይ ንምንታይ ዕላማ ኢኻ ቆይምካ ዘለካ እዚ ሚድያ እንድሕሪ ሓደ ምሻሎ ፓርቲሳን ዝኾነ ሚድያ ድሕሪ ኮይኑ ማለት ሓደ ናይ ሓደ ፖለቲካ ዕላማ ክወቅዕ ዝቆመ እንድሕሪ ኮይኑ ወይ ከዓ ካልእ ዕላማ ክወቅዕ ዝቆመ እንትዳ ኮይኑ ኦፍ ኮርስ ንዕኡ ንክትሃርም ከም ጋዜጠኛ ድሌት ዝግባእካ ክትገብር ወይ እቲ ክዓውተኒ ይኽእል እዩ እዚ ናተይ ዕላማ ክዕወት ክገብሮ ዝግባእኒ ክገብር እየ ክትብል ምናልባት ትኽእል ኢኻ ግን ሽዑ እቲ ጋዜጣ ከዓ ብከምኡ ይፍለጥ ማለት እዩ ወይ ከዓ እቲ ራድዮ እቲ ቴሌቭዥን ማለት እዩ ስለዚ እዚኣ ክብለካ ይኽእል ምስኣ ቁርብ እንታይ ክትበርሃለይ ምዘለኹ ወላ ናይ ፓርቲ ኮይኑ ወላ ናይ መንግስቲ ኮይኑ እቲ ህዝቢ ናይ ፓርቲ ስለዝኾነ ኦኬ ከምዚ ክገብር ግቡእ እዩ ኢሉ ከም ርድእ ወሲዱ ናብቲ ደረጃ ከበፅሕ ኣለዎ ዶ ኢለ ስለዝሓስብ እየ ሓደ ጋዜጠኛ ሲ እቲ ናቱ ተፀዋዕነት ንህዝቢ እዩ ኩሉ ሻዕ ንናይ ህዝቢ ጥቕሚ ክሰርሕ ኣለዎ እዚኣ እቲኣ ሓንቲ ዓባይ ከምዚ ሞቶ ናይ ጋዜጠኛ ክትከውን ይግባእ እሞ ሓደ ጋዜጠኛ ከምቲ ኣቀዲመ ክገልፀልካ ፀናሕኹ ኒውትራል ክኸውን ኣለዎ ሻራ ክሕዛ ይግብኦን እዩ ድሓር ኢንዲፔንደንት ነፃ ክኸውን ኣለዎ ኣብ ርእሲኡ ነቲ ዝእክቦ ሓበሬታ ነቲ ዝዝርግሖ ሓበሬታ በቲ ትኽክል ኣገባብ ስነ ምግባር ክእክቦን ብኡ ገይሩ ክዝርግሖን እዚ እውን ሓደ ካብቶም ዓበይቲ ተኣሽሙ እዩ ማለት እዩ ዕኑድ ናይ ሓደ ጋዜጠኛ ክህልዎ ወይ ክኾኖ ዝግብኦ ነገር እዩ ማለት እዩ ኩሉ ሻዕ ድማ ነቲ ክልቲኡ ወገን ናይቲ ዜና ዕድል ክህብ ይግብኦ both sides of the story ክቐሪብ ኣለዎ ኩሉ ሻዕ
حنسا كم تقدم قطتنا هو تي ستوري ويكاتي ارستي تزينا ويتفطمه ካብ ክልተ ካብ ሰለስተ ካብ ኣርባዕተ ካብ ሓሙሽተ ላዕሊ ወገናት እውን ክህልዎ ይኽእሉ ወይ ከዓ ልዕሊኡ ዝምልከት ወገናት እውን ክህልዎ ይኽእሉ ማለት እዩ ስለዚ ወገናት ዝምልከት ክኸውን ይኽእል እዩ ንኩሎም ዕድል ክህቦም ይግባእ ሕጂ እንታይ ማለት እዩ እቲ ድሓር ዝብሎ ነበርኩ ኣብዚ ሕጂ እዋን ሓደ ተኣሽሙ ኣሎ ነው ሓደ ፍልይ ዝበለ ሓድሽ ዓይነት ጋዜጠኝነት ኣሎ እዚ ሚሽን ጆርናሊዝም ዝበሃል ማለት እዩ ቀደም እዚ ሪቮሉሽናሪ ጆርናሊዝም ዝበሃል ትነበረ ማለት እዩ እንታይ እዩ እዚ ሚሽን ጆርናሊዝም ገሊኦም ጋዜጠኛታት ንሓደ ዕላማ ይቃለሱ ማለት እዩ ስለዚ ንዕኡ ነቲ ናቶም ዕላማ ንኽዕወት ድማ ዝከኣሎም ዝተፈላለየ ነገር ይገብሩ ማለት እዩ ምናልባት ሓበሬታት ሓበእ ትኽእል ሓበሬታት ቅይር ትኽእል ሓሶት ክትምልእ ትኽእል ስምዒት ክትሕውስ ትኽእል ካልእ ግን እንታይ ማለት እዩ እዚ ካብቲ ንቡር ሓደ ናይ ጋዜጠኝነት ተኣሽሙ ይወፅእ ኣሎ ማለት እዩ ሓደ ናይ መንግስቲ ጋዜጠኛ ንኣብነት እንተዳ ወሲድና ኦፍ ኮርስ ንህዝቢ እዩ ትናቱ ሓላፍነት እቲ ህዝቢ ዝደልዮ ነገር ክቐምጥ ክኽእል ኣለዎ ሕጊ ኣሎ ኦፍ ኮርስ በቲ ሕጊ ተገዚእኻ ትኸይድ ኢኻ ኣብ ነፍሲ ወከፍ ዓዲ ናይ ሕጊ ፕረስ ኣሎ ብኡ ተገዚእኻ ትኸይድ ማለት እዩ ግን እዚ እናሃለወ ንስኻ ሓንሳ ከም ጋዜጠኛ ክትገብሮ ዘይግባእካ ክትፅሕፎ ዘይግባእካ ክትብሎ ዘይግባእካ ወይ ከዓ ዘመንግወካ ወይ ከዓ ብሓይሊ ከም ዝግበር ከምዛ ኣይትግበር ዝብለካ ኣብ ዝህልወሉ እዋን ኖ ኣይገብርን ኢልካ ክትኣቢ ትብዓት ክህልወካ ፅቡቅ እዩ ማለት እዩ ምክንያቱ ኩሉ ሻዕ እቲ ናይ ጋዜጠኝነት ተኣሽሙኡ እቲ ናፅነቱ እዩ እቲ ዓንተ ወይ ንዛረባ ዝነበርና ነገር እምነት ናይ ሰማዕቲ ናይ ተኸታተልቲ ናይ ኣንበብቲ ከመይ ጌርካ ኢኻ ተምፆ ከመይ ጌርካ ኢኻ ተሃንፆ እንድሕር ኢልና እቲ ስራሕካ እዩ ዝዛረብ ኢልና ነርና ስለዚ ንሱ ሓደ ካብቲ ዓበይቲ ነገራት እዩ ማለት እዩ ስለዚ ሓደ ጋዜጠኛ ነዚኦም ክገብር ኣለዎ ስምዒት ክሕውስ የብሉን እወ የብሉን እዚ ነዚኣ ጥራይ ከብራህ ደልየ ፅቡቅ ኣብታ መጨረሻ ዝጠቕስ ዘበልካቲ ሚሽን ጆርናሊዝም ዝበሃል ንሱ ምስ ዘለና ኩነታት እውን ዝያዳ ዝውክል ኮይኑ ይስምዓኒ ግን እቲ ኣርእስትና ሓፈሻዊ ዝዓመቐ ፍልጠት ወይ ከዓ እቲ ኣድማሳዊ ዝኾነ ሓቂ ናይ ዜና ናይ ሓበሬታ ክህልዎ ስለ ዝደለናዮ ትሰብ ኢና እዛ ዝበልካያ ግን ካልእ ግዜ ክንጠቕሳ ንኽእል ሕጂ እውን ብኸፊል ክንፍትን ኢና ምክንያቱ ኣብ ዜና ንመራሕቲ ናይ ሃገራት ንኣብነት ናብ ናይ ኤርትራ እንድሕር ከይድና ፕሬዚደንት ሃገር ኤርትራ ኢሳያስ ኣፈወርቂ እንድሕር ኢልካ ንምንታይ ፕሬዚደንት ይበሃል ኣብ ዜና ዝበሃል ርእይቶ ይመፅእ ወይ ቅሬታ መፅእ እንታይ ክበሃል ዘለዎ በቲ መፀውዒ በቲ ሞያዊ መፀውዒ በቲ ሞያዊ ዓይን ክንሪኦ ከለና እንታይ ክበሃል ዘለዎ ክበሃል ግብኦ ድዩ ኣይግብኦን ከመይ ናትካ ርእይቶ ክትከውን ትኽእል እዚኣ ግን መልስኻ ክሰምዕ ምክንያቱ ኣካታዓይቲ ብዙሓት ሰባት ካትዕላ እዮም ብከምኡ ገባብ ክፅዋዕ የብሉን ዝብል ርእይቶ እውን ዘለዎም ኣለው ሕጂ ከም ናይ ዜና ኣዳላው ከም ሓደ ማዕከን ዜና እንታይ ክገብር ይግብኦ ኣብ ከምዚኦም ዓይነት ኣሻማውቲ ዝኾኑ ኣርእስታት ወይ ከዓ መፀውዒታት ነኖ እንድሕር ሓደ ወግዓዊ ዝኾነ ማዕከን ዜና እንድሕር ኮይኑ እቲ ወግዓዊ ዝኾነ ስም ናይቲ ሰብ ክትህቦ ይግባእካ ስለዚ እንተዳ እቲ ፕሬዚደንት ንሱ ኮይኑ ናይታ ሃገር ፕሬዚደንት ስለዚ ፕሬዚደንት ናይታ ሃገር ፕሬዚደንት ኢልካ ክትፅውዖ ትኽእል ኢኻ ብፍላይ ግን ኣብቲ ሚድያ ክትቀርብ ከለካ ምናልባት ኣብ ደገኻ ኣብ ካልእ ደሊት ከድካ ክትፅውዖ ትኽእል ኢኻ ግን ንህዝቢ እተቕርቦ ዜና ብቴሌቪዥን ይኹን ብራድዮ ይኹን ወይ ከዓ ኣብ ጋዜጣ ትፅሕፎ ወይ ከዓ በዚ ናይ ማዕከን ናይ ኢንተርኔት ጌርካ እተቕርቦ ዜና እቲ ትኽክል ዝኾነ ሽሙ ክትህቦ ይግባእካ ማለት እዩ ምክንያቱ ንዕኡ ይኮነን ትርእስቲ ንዓኻ እዩ ብዛዕባኻ እዩ ከምዚ ክንብሎ ዝፀናሕና እንድሕሪ ዓለም ከምኡ ትፈልጦ ኮይና ከምኡ ክትብል ወይ ከምኡ ኢልካ ከተቕርቦ ትኽክል ኮይኑ እዩ ዝስማዓና ኣብ ውሽጥኻ ዘሎ ስምዒት ወይ ከዓ ኣብ ደገኻ ክትብሎ ትደሊ ክትብሎ ትኽእል ኢኻ ድሌትካ ግን እዚ ንሰብ ክትቀርብ ከለካ ምናልባት እቲኦም ናትካ ሰማዕቲ እቲኦም ሒዝካዮም ጥራይ ዘለካ እውን ኣይኮኑን እኮ ፅባሕ ንግሆ እቲ ሓደ ካብቲ ዕላማ ናይ ሚድያ እተቕሞ እኮ ሰባት ከተእምን መታን ሰባት ሓበሬታ ክትህብ መታን ሰባት ክትፀሉ ክትልውጥ መታን እዩ እኮ ትብልካ ምስለ
ስራሕ ኢልካ ኮንካ ንሰርሖ ስለዚ ከምኡ ክትገብር ተደኣ ኮንካ ኣብ ከምዚ ዝኣመሰለ ነገር ናይ ከምኡ ኢለ ይፅውዖን እየ ንሓደ መራሒ ናይ ሓንቲ ሃገር ካሊእ ኢለ ዝፅውዖ እንድሕር ኢልካ ምናልባት እትዮም በቲ ሓደ ናባኻ ክመፁ ዝግብኦ ሰባት እውን ትኸስሮም ኣለካ ማለት ኮይ ስለዚ ወላ እቲ ወግዓዊ ናይ ተኣሽሙ ኦፊሻል ሚድያ እንድሕር ኮንካሲ ክትገብሮ ዝግባእካ ነገር ንሱ እዩ ምስቲ ክብረትካ ምስቲ ሽምካ ምስቲ ተኣሽሙካ ዝኸይድ ማለት እዩ ስለዚስ ولا حنت تأشمو زجبرو نقول لنا زي بتشمو ختهبو لك بتستنتانو بتناتو تأشمو ختهبو لك زي طلع خيو سي نعو تحدبو تأشمو سلازخونه كم زخت تكبر اخونا كم ندحرق تكبر خون كامو معلومات زي استزين عناس ملكتنا عندنا سزخونه قامو تقميتو له قنا فقولوا زلو معات حماق زجبرو مراحتي معات حماق زجبرو تأشمو له بسنك خمزي ناي يتوعمني ختبلي خالتي ስለዚህ ትክክል አይኸውን አይመስለንም ናይ መጨረሻ حتى ያኽትከውን መስለኒ እንድሕር ሕቶ ዘይ ፈጢሩለይ መልስታትካ ንህዝቢ ክትብለን ፀኒሕካ ቀደም ኣቢልካ ሕጂ ንህዝቢ ክንብል ከለና ኣብ ሓንቲ ሃገር ንዘሎ ህዝቢ ዲና ከም ህዝቢ ብዘይ ወገን ብዘይ ኣፈላላይ ዜና ክንህቦ ዘለና ወላስ ኣብ ካልእ ሃገራት ንዘሎውን ኣብ ግምት ዘእትዎ እዩ እንታዮም ቶም ንኣብነት ኣብ ኤርትራ እንድሕር ወሲድና ኣብ ውሽጢ ኤርትራ ንዘሎ ህዝቢ ጥራሕና ቀዳምነት ክንህብ ዘለና ወላስ ኣብ ደገ ከም ኣብ ጎረባብቲ ሃገራት ዘለው ህዝብታት እውን ኣብ ግምት ክነእቱ ለና ኢና እንታይ ይኸውን ዘለዎ እንታይ ትፍልልይ ንመን ዩቲ ሚድያ ንመን ይቆይሙ ክተቕሞ ከለካ እትዮም ናትካ ቀንዲ ሰማዕቲ ተኸታተልቲ ኣንበብቲ መን እዮም እዚ ተኣሽሙ ይኸውን ማለት እዩ እንድሕር ንህዝቢ ኤርትራ ኢልካ ተቐመጥካዮ ሚድያ እንድሕር ኮይኑ ቀዳሞት ሰማዕትካ ንሳቶም እዮም ማለት እዩ ስለዚ እቲ ተዳልዎ ዜና ንኣብነት ብዛዕባ ዜና ስለንዛረብ ዘለና ንዕኦም ዝምልከት ክኸውን ይግብኦ ማለት እዩ ምናልባት ዝብል መረረ ስለዝመፅእ ምስለካ እንታይ ዝብል መረረ ስለዝመፅእ ዝዛረብ ዘለኹ ናይ ኤርትራ ጉዳይ እንዳሃለዎ ከሎ ስለምንታይ እቶም ካልኦት ጎረባብቲ ከዘይለዓልኩሞም ስለምንታይ ኣብቲ ዜና ዘይኣተው ስለምንታይ ትርስዕዎም ኣለኹም ዝብል መረረ ወይ ንቐፌታ ወይ ቅሬታ መፅእ እዩ ኣብ ዝተፈላለዩ ኣጋጣሚታት ሕጂ ንኤርትራ ዝቆመ ማዕከል እንድሕር ኣሎ ኮይኑ ቀዳምነቱ ኤርትራ ክህብዶ ኣይግብኦን ወይ ቀዳምነቱ ኤርትራ እንተሃበ ቀዳምነቱ ኤርትራ እንተሰርዐ ንጉሩን ግቡኡን ዶ ኣይኮነን ንማለት እየ هو أنا أنتي نبي مثلنا مثل كذي اتحاد زينا سيك تمرتون كلها بمنتي أجوابي خا بمنتي قطعي بمنتي كرايتيريا خا تمرتون نفسه كف نيزينا مع أخل نيجزار إسا ويك بوز حد سما معلوين توزحت مبزحتون اللوم قطعي تي زينا زي كابز زينا زي كن مرتو يقبعنا مناتو خمت عنتو يبفتفل ما زبل كذا نبركو معلتاوسي اللي بزي بلوم في تعاملات يوم زخصتوا أب علمنا أبت كوابينا أبت زلنا يوم هواهو حجي حدا كابتيوم كندي ببزحات ناي معكرات زينا جتك أمولو مالتيو معكني ويكا ممرتي ناي حدا زينا كابت خالق زي proximity زباليو أوكي سزي بخما يوز قربو قدمت ناتكا سماعي منيو اوف كورس مجمريا توصوم كلها تاعش متقبرو إخا تفلت إخا نمني لكا خم دوصا خايوتي ميديا بنخرج تدخل كلها مالتك إخا وكقوم كلوسي نمنيو تي قويمو أجي أب بخمس جيرا خقلت لك أب نيو رحوق مبراق أبع جابان زقات أمي هذا في التأمين تلالو أو السودان كأزقات أمي في التأمين تلالو نتي نزينات كزينا زكتات السب من البات ناي تجرينيا زينا عند هالخوينو نزي زينات كزكتات السب إنت أب السودان زقوانف زلوا خناتات يقربوا مثلاً سيزي بزعبو فتحبرو يمرت من البات بزعباتي بوتان جزين عند هاللكا خد قلت أو تخيل توسخي بوتان جزين ناي تي جزين ناي تايم ناي الراديو كونكا غازيتا دحر كونكا خا بوتا افتي تعشمونو افت قدام يقص يكون افتي كاله بوتا ندحر لك خويلو منالمات كتقمطو تخيلها ندحري نو مرجع ندحر تاتو لخا كونكا ግን ندحر 10 5 كم ندحر غوانيفو ابزي زلخا يخونታት ካብዚኦም ሓንቲ ከተቀምጥ ندحر لك كونكا ወይ ክልተ ጥራይ ከተቀምጥ ندحر لك كونكا እቲ ዝቀረበ بقربا
تعشم إمباكت زلوا طلبوا زلوا نتنات كسماعي أينا يكت مرتول لك سازن عمر كان تقرب مالتي إذا السودان لمثال لو بعتي كتبيتين ثلاثة أنا زي كتب مع ثلاثة معلتات كتبيتين ثلاثة سبعات مويتو مالو السودان كم زجريتش تفتيروا له تبعي لي نبني على زينة سازن نسوي يقربوا نوعي يخا تقرب من البات حنسا أجن إتي زفتم إتي زخست فتامي عازي عابي كخوني قليب أب شاينا ولا تفتيروا هلوسي تخسيت هلوس جن أزنيو نعلم ملو نفلتنا زسم بدوي كأخن فلتو زلنا نجار نحرقينه كتقربوا تخيلي خا سازي أفتي مرجع تقبلوا له نجارسي ناتكات عشمويو كم غازيتنيا نسخا ستقملو كرايتيريا انت يالك بو تتقم مالتي اورا جن نتي اوم ناتكا سمعتي انتاي صلوا يحضرلهم انتاي قربت على زيناتي فلينت على وديو وانا وديو كالي غريچت على وديو ناي هيمان إليمنت ወይ ከዓ ናይ ድንጋጤ ዝፈጥር ነገር አለ ወዲው ካለ ብዙ ሓሎ ንዑ ብኸምኡ ኢኻ ትመርጾ ስለዚ ንስኻሲ ናትካ ሓላፍነት እዩ ማለት እቲ ጋዜጠኛ እስከምኡ ክገብርስ ምንም ጣዕሽሙ የብሉን ጽቦ ብግምጥሉ እንኳ ክትሪኦ ትኽእል ኢኻ ለምሳሌ እቲ ከምኡ ኢሉ ክሓትት ዝሓትት ሰብሲ ምናልባት ነተን ካልኦት ማዕከናት ዜና ናይቲ ከባቢና مرأي ونيد اللي يقلل يكو السودان ده خير كاب زعبا إرترا زرب أبتي معكنا زينا ناي السودان سكند من تأيو إثيوبيا ده خير كا نالوات أزجي تنقوم نجار أنت خوينو زعبا إرترا زربو تدي هنا أبتي زينو أم زوت سي زعبا إرترا لوديو من ده دوت خوينو أكسب كند من تأيو تلصق زي بعلو كده هنا سبكم لسه زقلي ولا حد تعيش مثلا يا صبو هو مالت عمق زبالة سفح زبالة أرستيو جزء كنفليلو يجبأ النايو ناي مجرش حتى زلاتني من البات نتكاري إتوه كون تخيل أزياء نوع زبالة عامتات تعذيب كلها نايتي عودي مهرن يخمو نوع زبالة جزء هذا تعذيب كلها زمكم زيوم عينت جي عند قال كنت كأمي جحمت أسرارها أوكي تقال تجبأ خوينا تسمعنا نعي كتعذب كلها أنت يسمع كاني رسخة تمويا نسوت سخاز مهار كارلو مويا بكم زعينت وديقو ترى خلها زي بفلاي 3-4 عامات انتي اسمع كان يرو انتي نيرو او ناتكا سمعتات جبر مرسن نعم تعشبون ديوزي تي مويا غازيتانيነት ጥራ ያኾነንኮ ኣብ ብዙሕ እቲ ከም زعينت ጸገም ኣብ ብዙሕ እዩ هو مختار اسنخت كدنا ስለዘለኹ ይበርዳኒ ترديكا هجي مش على كا جن المقلات مثلا كتعمي أفتى أرت انتخدكا أبتي متحف أبتي أبكال أونا بزوف نقلات انتخدكا أبتي زين بروخناتات نخمزي زعم مثلا نقل يعدم مالتي مهلا وتعزب بفلاي جن أبتي عقم الزلوات كيلة الزلو بعلمويا زهونا خا ندحريت كل شعب تأشمو جيرو ريحو اتيوم كال أفتو مويا فلتأت زي بلوم ناقدنا هانو غازيين تراي كالي ون بزح اتيوم بتزم مسلوم كسرحو مو من البات حنسا كبلاشو وتري مالتي عابيو تري كنتاتنا يفهم وزقبر كما يسمعك تبغى يسمعك نيو نزناتي مويا تراي دي كونتي انا مويا يلز امن له ويك ازفلطو تراي زي كونس ناي كال مويا ونا خال عينت تاشمونكم وفقبر ان كله تري خلها حما يجلس معك ስለዚህ ብርግፀኛ ኢኻ ካልኦት ብዙሓት ሰባት እውን ከምኡ ከም ዝስምዖም ናይ ግድን ኣይኮኑን ጋዜጠኛታት ክኾኑ ግን ዝዘርከበ ጋዜጠኛ ክኸውን ዝዘርከበ ፖለቲከኛ ክኸውን ዝዘርከበ ኣርቲስት ክኸውን ዝዘርከበ ተኣሽሙ ክኸውን ሞት እቲ ሞያታት ባዕሉ ክበላሾ ክትሪኦ ከለካ ሕማቕ እዩ ዝስማዓካ ስለዚ ዘረባ የብሉን ሕማቕ ይስማዓካ ጽቦ ናይ መጨረሻ ሕቶ ዘይኮነት ለብዋ ክኸውን ክእል ምኽሪ ክኸውን ክእል መዘኻኸሩን ክኸውን ክእል ትብሎ እንተሎ ዕድል ገበካ ረበይ ይቕኒለይ ስለ ግዜኻ ኖ የብለይን ብዙሕ መዘኻኸሪ ወይ ከዓ ተኣሽሙ ዝብሎ ነገር የብለይን ግን ምናልባት ከምዚ እቲ ንሓልፎ ዘለና ኩነታት ኣብ ባህላይ ብዛዕባ እቲ ዝሓተትካ ንመጨረሻ ሕቶ ማለት እዩ
دحر جزء إن تتعري إن تمحيشة أتي دحن زغنا سرح زسرح أتي كمتي كسرحو زقبون مثالي بعد بزعبة ميديا عند حزارة ولنا كمت خسرح زقبو غير وزسرح صباح نقوله نسو قوت مخانو كنجنزب يقبأنا زبل أمنة اللوني جن أتي عنتوي العلنا يزنبرنا رأستي جن أتي عابي تاركستي ساخا أنتايا سبات أميديا سلزقرب زوفون حبريتا تخكليو مالت أيكونن إزي بدنبي كردقوه يقبأ دحر ناتهم سرح ناتهم حلافنة تنتايو نتيز متزلو حبريتا كمميوه بعينين تاش مخريوه كريتيكالي كريوه امو كابي متيو بخمه يمتيو ابي تغيرو من يلو خمو تمنጭ منيو ابز عدي شل كريتيك يبلو انت مالتي نتي ناتكا سورس منጭسي بعين هي ساتريو مالتي ازي عينت لمدي اذا عينت بحالي كن حدر يقبأنا اب حنتي ميديا سلازر زنبب كايا بقى حس كايا خيت كتامين كايا خوف كتبل لك مالت يخونن بخالي اجابات كترغاغصا حلافنتون علك انت زي كونه ننبسخا كتحسه نت حبرتسب بعبيون نخسه قده كتصاوت ايخا مالت سلازي ازي حدا كابت بخيرو تريو ابزنا هنا حبرتسب يومو زي ازي كن مهارلون كنتنقلهم زغبانا ነገር እዩ حبريتا سلازي وصي حقيقو مالت ايكونن أرد نعم جرش حتى لا تنروبين سوري ازي كب ازي زرقح زلو حبريتا بفلا يابزي كريتيك اوان زنبرنا ايتيوبيا يرتراون حوسكا مالتي قدميون زي زرقح زنبر الزيناتات اب جوجل اب زي معكن نا انترنت تسنيد له اب استفلا راديو تلفزيون تسنيد له كم زبلنا يخا زي قنع تزنبع سمعتاوي يتجلى زينات تاكيب له تسنيد له دحر قلع عامتات كموكسي كتقملو اندحر داني دليوم سباتسي كندمتي حاسي الله تبل لومي زنبوع حبريتا خوينو زي قنع حبريتا خوينو وصيو تزرغيحو اب سبات سريتو نهالو خلو دحر قلع عامتات كا كموكس كتقملو كمرامرلو قلا اندحر دليوم تي حزب وي تي سمعسي كلتا سرسك زيدو اي بدلن زلو حجس مثال ابو متسر زلاتا خوينات سمعني حتونا يكونتن تقونا حبريتا بحجة ومزرقحسي نلومن نصباحن ون كم تطقم كتجنزب كنجنزب سلازدلو خي خد صطل يابا نحرقونا على خوينتنا كي جنزابه نلوم ترح زي كون عمتاتون تموكس زي كون موكس خوينو زي كون فردي زي كون وسان خوه بنا خالي وي زي كون مقطعتي كقطع خالي نغير سباتون أنا برقت ماسي كم زي إنجليز دبلو no it goes without saying زي كبحلون تتبعوا نقرأ هنا تجيجا حبريتا من الوقت صباح نقوله نتيوم بفلاي كا زي نبرو بزحج أوان وي زي كهاتلوز نبرو من الوقت كم تأش موكسي خيوس دو يتز فرح زلوجن من الوقت مستيا خبلت أنها هو أنت تأساسر يا نحنا أبزح الجوان كله نتزوجها بحبريتا كاب زخون يهون إمتى أي قدسني بين أي شيء نخزمت حبريتا كاب روبيل يهون كاب كشتو يهون كاب كالي يهون كل شيء كتترات أرلو تطبقيو كابي متقولك كتمرمرو تطبقي تخكل مش الله يمثل ليو يمثل ليو تجبت بيو عبي لو تحكي لستاتيلك أشمك تحتت ناي قدني وما زين دحري كم عينة دحري بهلي كنا تأتاتو جميرنا أنا حدر دحري جميرنا صباح نقولون تيوم دحري تزمتون كم وجيرهم كريو ويكم عينة بهلي هزم كخدو يوم نساتهم نزهونه أفتي إنترنت زرخبوه زي بقى ما وكسي كنجبرو إنا كبلو أي كتتبيه مني حمالتي أنت لا بزن خزرنا نخيد كوينا نتيوم دك أنا هون كومون دحرك مهرم كوينا وقن از أشجاري ومالتي كم سلوز لها تجمع كوني تزيتي كنسر حلو زق الناس نسوي كل شيء تخكل حبريت أخوات كم زلوا بيستخدم مثلا نبتي حكي زقرب شبوط نجار كنا قرب كم زق بقنا زي كحسينا ما كانوا صباح نقول قلنا نتعشوا مطرح هون عندها السخاء نتسمع يطرح هون عندها نتي زقرب زلوا صباح نقول حاسيوني خليو بتزواري سزي تبغ لبواي كم لبواي خامد كيا أنا وني سوا معي بقى
يغني اللي بعلم ويا جازينت ممهر كمون حجون جازيتني هون كسر على خبري تشكودن وانقا تجرنيا سلا بركتها سلا مقول قرار بحاون يمسكنك خالق زي بخالة تحس تبتما سر الاستخوين جن بخالة تحس تخون الراحة تسوى جبر نلقي ودي له أنا ون دقيمة يغني اللي قبل كاشيشاي عن راديو إيرانان نتي تقبروا زلهم طبق صراحة ما كتقتلون كتعبيون بزاقات أمي عشان مو يقبر مالتي تبابع يفتو مو يغني اللي اوكي